السلام عليكم ورحمة الله وبركاته. يلا تمسيهم بالخير والنور والسرور. اليومين هذه ترند القراع، أحد يسوي حلا، أحد يسوي شربة، أحد يسوي، وأنا سبق أني سويت دقوس القراع، وهذه مقاديرنا سهلة وبسيطة تقدر تسويها أسهل شيء. عندنا قرع مقطع بهالشكل، فلفل مقطع بهالشكل، زيت زيتون، شوي ملح، سكر حسب الرغبة. جهزنا قدرنا ال4 لتر من هوم إلك، ما شاء الله لا قوة إلا بالله. حطيناه ساعة، بعد ما تخلص الساعة نزيد عليه ربع ساعة، يعني ساعة وربع، ساعة ونص نبي نطبخ بدون ماء. هذا زيت الزيتون وهذا الفلفل. هذا القرع ثقيل، لازم اطفي الكاميرا. نحط القرع.